ایویں کھنی پئی ہووے، ایویں بالکل ایویں، مطلب ہے کہ پئے۔ اے ݙیکھو، اے محبتی بندہ ہے، مطلب ہر چیز اے رہیندا رہ ویندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ حکم سݨا۔ ایویں جو کرے نا، ایویں، ایویں۔ وال ایݙے ویسن پئے، ایݙے ویسن پئے۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل شیر آزادی۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ٹھاک ہوسو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہوسو؟ سلامتی جا میرے طرفوں سارے کوں لائن اچ۔ اور اساں پہلے ٹائم ویڈیو کینسل بݨی، تھوڑا کم ہا میرے کوں، او کریندا رہ ڳیا۔ جیڑھا کم ہا میں کریندا رہ ڳیا، او میں ݙکھیندا پیاں۔ پہلے پہلے تے میں پاݨی پیوݨ، میں نام سنی دکان دے اتے، مطلب حوض دا پاݨی ذرا میرے کوں چنڳا لڳدا، کیونکہ حوض ذرا ہے نا ننگا ہا۔ تے ہݨ تے میں پہلے فٹ کر آیا، ولا وی دل مطمئن نہیں تھیندا۔ ٻال جیڑھے نا ہوں سامݨے کولر اچ پاݨی پیندن، لیکن ہیندے میں کائنا پیندا، تہاکوں پتہ ہے میں او سنی دکان تے ونڄ پیندا۔ سنی خان دی جان چھڑوائے سے، اساں اپݨا دلہ گھن آیوں، میں اپݨا دلہ گھن آیا، شیشے the glass رکھیم، صاف ستھرا اوپی کر تے ہیکوں میں ریڈی کر رکھیم۔ اساں ایندے چ صرف استاد، میں تے مسنگ مسنگ پی سڳدے ہن ایندے چ پاݨی۔ بقایا ٻالیں کوں اجازت کائنی، میں دفتر رکھی ٻیٹھا، اپݨے نال اتھیں ٻیٹھا ہوندا میں۔ بقایا جیڑھا نا اے ٻالیں کوں اتھاں میں کائنا گھنݨ اتھاں۔ خرچ مریندن ہک تاں اتھاں، بے شک پاݨی پیسن مشکل کائنی، ولا جیڑھے اتھیں وٹیندن نا، اے دفتر دے وچ ہک سنگو رکھے میں ݙیکھو، اتھیں کر ٻال اوسن، اتھیں کر پاݨی وٹیندن کھڑے تے ولا مزہ خراب تھی ویندے۔ ݙوجھی ڳالھ ہے جیڑھے اتھاں میں پودے رہائے ہم، جیڑھے او نکڑے پودے ہن جیڑھے، او تے میں نہیں رہا سڳیا، لیکن جیڑھے اے ہݨ وݙے سارے تھئے ڳئے ہن، اے ہی سکدے پئے ہن۔ پاݨی دی کمی ہے تھوڑی جہی، موٹر بݨوائی ہم میں، ولا ہݨ کوئی پاݨی بے بہا تھی ڳئے، جیڑھا او لائن والا ہے ہݨ بے بہا آندا پئے، مطلب ڈھیر سارا آندا پئے۔ اے لائن میں وچھائی کھڑا، پاݨی تازہ میرا آندا پئے۔ اے اڄ اے ٻیر سکدی پئی ہے، ایہا ٻیر سکدی پئی، اڄ شودی کوں پاݨی لائم۔ کیاری ہیندی علیحدہ بݨائی ہم تاکہ میں کھیم ایݙے تے حالی کشا کائنی رہندی پئی۔ ہینکوں میں علیحدہ کیاری بݨائی ہم تے ہیندے پاݨی چھوڑ ݙتے میں کھڑے تھا پاݨی۔ بقایا اے جیڑھے ہن نا، ایندے وچ پاݨی ݙتے میں۔ اے وݙی ساری ہے، ساوی ہے۔ اے مطلب اے اڄاں ٹھیک کھڑی ہے۔ جیڑھے وݙے تھی ویندن نا، جیڑھے وݙے تھی ویندن نا، تے اے ولا آپے مطلب جڑاں ہوندن نا جیڑھے تلے، او اندر تک پئے ہوندن، انہاں کوں پاݨی ملدے پیا۔ بقایا موٹر سائیکل اڄ ہکی سائیڈ تے کھڑوائم۔ پہلے اتھاں کھڑے ہوندے ہن، ٻال جیڑھے نا ولا خرچ مریندے ہن، اتھاں میچ کھیݙدے ہن نا، کالی ہک موٹر سائیکل دا او نا، او سائیڈ ٹاپا ہوندے، سائیڈ ٹاپا، او تروڑ کے چانے۔ میں ولا اڄ موٹر سائیکل ہنے کوں کھڑوائم۔ چلو یار کم ذمہ ہا جیڑھا۔ اے حاجی صاحب لڳا پئے۔ اے ݙیکھو، اے محبتی بندہ ہے، مطلب ہر چیز اے رہیندا رہ ویندے۔ نویں نویں چیزاں گھنن دے۔ کیا ہے، او جے سامݨے ٻکریاں ݙسدے بندہ کوں۔ اے ٻکریاں سکول دے چھٹی دے بعد، اے ٻکریاں آہدن چھٹی دے بعد ساݙا سکول ہے۔ اساں اتھیں اوسوں، اساں پڑھسوں، کھوسوں، پیسوں، مزے کریندن۔ کیونکہ ݙیکھ بھال نہ کوئی ہوندا کائنی، نہ روک رکاٹ ہوندا، نہ میں ہوندا۔ شیر دے جیڑھے شیر اتھیں آ ویندے نا، تے ٻکریاں دا کم کائنی اتھاں۔ او ٻکریاں جوان ٻدھی کھڑے، پتہ ہے شیر سکول پڄ ڳئے سویرے 7 وڄے۔ ٻکریاں ٻدھ ݙیندے۔ ٹھیک ہے، جیڑھا میں اتھوں چھٹی دے بعد ویساں، ہک روڈ توں ٹپدا نا سامݨے روڈ توں، او گیٹ کھلیا کھڑا ہوندا مین، او لا اتھوں میکوں ݙس ویندے۔ ٻکریاں جوان دے راج ودے کریندے ہوندن۔ سویرے جیڑھے انداں ہوں ولے راج کریندے ودے ہوندن۔ جیڑھے ݙیہدے شیر گھر آئے تے ولا او ڈھک سٹیندے۔ بقایا جیڑھے پودے شودے رہے پیوں سئیں۔ اے ݙیکھو، اے ہنے کوں رہا سڳدوں، ہنے تے مطلب اے اچے ہن، ٻکریاں نہیں کھا سڳدے۔ بقایا جیڑھے نویں رہیندوں سئیں نا، او ساکوں مطلب ہے کہ نہیں تھی سڳدے سئیں۔ ہک تاں ہݨ جیڑھی زمین ہے، او بڑے خشک تھی ڳئی ہے، پتہ کیا تھی ڳئی ہے، نہ تے اتھیں کر سبزہ رہنا، اے سبزہ بہترین تھی ویندا۔ حاجی صاحب آہدے میں ساڳ رہیندم کہ پھل ٻوٹے رہیندم۔ ہݨ کہیں نہیں فائدہ، مین گیٹ تک جب تک کھلیا کھڑے اساں اتھاں کشا رہا نہیں سڳدے۔ باقی محنت تاں پتہ ہے، ݙیکھو حاجی صاحب ہی کیتے سے، اساں کیتے سے، اساں پاݨی حاجی صاحب کوں کھول ݙتے سے۔ اے لڳا پئے حاجی صاحب۔ ٹھیک ہے، مزہ آندے یار، پودے شودے رہاوݨ، مطلب خوبصورتی ہے۔ اور جیڑھے ٹیم والے آندے نا، اور یقین کرو اتھے فوٹو ان چھکیندن، کیونکہ اینجھا کوئی ٻیا اینجھا سکول کائنی جیڑھا مطلب ہے کہ ہیں مطابق ہووے۔ اتھاں گھاہ شاہ ردھا پئے۔ اڄݨ ہݨ اے پاݨی دی وجہ کولے بارشاں ہی کائنی تھیاں، پاݨی دی وجہ کولے اے گھاہ سک ڳئے، نہ تے اتھیں بہترین گھاہ ہوندا ہا۔ بھلا اے جیڑھے اے لائن دے وچ تہاکوں میں اے ݙکھاواں نا، ماحول ہے اتھاں کر۔ اے کینجھا سوہݨا لڳدا پئے، ایویں لڳدا میں غیر ملک ڳیا کھڑا ہاں، ہیں؟ اے اتھیں کرے کھٹڑے ساݙی وی جے گرمیاں کوں 5 منٹ بعد تہاکوں نندر آ ویسی اتھیں کر۔ الو۔ بڑا حرامی ہو بیٹا۔ ٹھیک ہے، بقایا ماحول تساں سین ݙیکھ سڳدو پچھوں دا۔ بڑا خوبصورت ماحول ہے، مزہ آندے اتھیں کر۔ اتھاں کہ جو تہاݙی سلو مو بݨی نا ٹک ٹاک the. سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو؟ انت ہوسی، اتھاں وائرل تساں تھئے ویسو، اتھاں کوئی آ سڳدے، میں ݙے موجود، اتھاں کہ میں تہاکوں بݨا ݙیساں ٹک ٹاک، جیویں چھوہر آندے پئن نا، اتھیں کہ سلو مو بݨیا پیا ہووے۔ ہیں، آندے کیویں پئن، ہیں؟ چلو، اتھوں کون ہن؟ نویں ٻال داخلے والے ہن یا کوئی ٻیا کوئی سین ہے؟ پچھوں ہنے ڳلے ذرا۔ باقی اے سارا سکول ماشاءاللہ اے بیسٹ سݙوایا ویندے، مطلب اے ٹیم والے آندن، باقی اے سکول دی نسبت ڳلے۔ ہاں میرا سوہݨا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ حکم سوہݨا۔ موٹر سائیکل تے گاڑی۔ ݙوہیں ڄݨے؟ جی۔ ہک موٹر سائیکل ہے؟ ݙو ہے۔ پرچی تیری؟ او ہکا بݨا ݙتی نے۔ اے سئیں پرچی ہے پائلٹ سکول والے پلے ݙیوابی دی ہے بہادر صاحب۔ ہک موٹر سائیکل لکھیا کھڑے اتھاں۔ ݙو ہے۔ ݙو ہن۔ خیر ہے، کݙے ویندے پیو؟ گھر شادی۔ شادی ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، چھک گھنو۔ چینل ہے کیا؟ جی ہاں۔ تو کا سبسکرائبر ہے؟ ہݨ بڑا مہینہ تھی۔ ٹھیک ہے دوستو، اے موٹر سائیکل چھکݨ والے ہن، چھوڑ دو، پرلے سکول دے ٻال ہن نا۔ ہݨ میں کیا پتہ پہلے کون چھک ڳیا موٹر سائیکل، کون چھک ڳیا۔ اے ہک سنگورے پرلا پرچی آن ݙیسی تے موٹر سائیکل چھکیسن، نہ تے اے موٹر سائیکل ہنے کوں میں ایویں نہ چھکݨ ݙیواں ہا۔ ہاں؟ یار کیوں نہیں مکی دیا؟ یار خچ مار کھڑدے اتھاں غیر۔ ٹھیک ہے دوستو، تھوڑا بہت انہیں حاجی صاحب نال ہیلپ کروا گھنوں اور لڳا پیا حاجی صاحب اڄݨ وی۔ تھوڑی جی ہیلپ شیلپ کرا گھنوں، صفا ماحول دی بݨا گھنوں ذرا، اکولا میں ملدا والا۔ اور کل دے مزدور کولے جیڑھی میں صفائی کرائی، او تک دیدار کرواواں چا تھوڑا بہت میں کہ ملی۔ کل جیڑھی میری ویڈیو ݙٹھا ہوسے، ہوندے چ آکھیا کہ میں شام دا مزدور چھٹی کریسی نا 5 بجے، تے میں تہاکوں میں ݙکھا ݙیساں گیلری وغیرہ۔ او تہاکوں میں ݙکھا ݙینا، میں ہوں ویلے دماغ شارٹ کر تے سی، میں ہوندے نال نکھتا ہی آؤں، او سامݨے گیٹ تک میں مندے کڈھن آ ڳیا ہوں۔ بقا اے گیلری میں کر سٹیاس، ݙیکھو۔ اے زبردستی کروائی ہے، میں یقین کریسو زبردستی کروائی، میں تاں آکھے ٹھیک تے تھیا پئے کم، لیکن ٹھیک تھیا پئے، ایندے بعد میں 3 بجے دے بعد ہکڑا میں زبردستی کروائی ہے۔ اے ٻئے پاسوں ݙیکھ سڳدو۔ مطلب ہے کہ جیڑھا گھاہ ہا، اے ساری خچ مچی پئی، اے ساری کلیئر کروا سٹی ہے۔ جیویں کل دی ویڈیو ݙٹھو تھے، ساری اتھاں خچ لڳی پئی۔ اے ہک پاسے کروا سٹی ہے، سیڑھیاں میڑھیاں صفا تھی ڳئن۔ بقایا اے ماحول ہے۔ بقایا ٻاہروں دے تہاکوں میں ہک واری وزٹ کروا گھناں، کݙاں کائنا ݙکھایا ہم تہاکوں، جیڑھے اے بھریج ڳئے ہن، خلا ملا جیڑھے اتھاں ہن نا، او بھریج ڳئے ہن۔ ݙیکھ سڳدو سارے، او آخر تک ݙیکھدو۔ مٹی سٹوا ݙتی ہم، ہݨ مطلب خیر پاݨی نہیں گر سڳدا۔ اتھاں ہی چنڳا بھلا کھݙا ہا، تہاکوں پتہ ہووݨا چاہیدا اگر میرے پچھلی ویڈیو ݙیہدے ہوسو۔ تے اے ہݨ بہرحال کلیئر تھی ڳئے، ماحول بݨ ڳئے۔ ہݨ طارق صاحب آہدے سبھیں بھی سبھا مستری ٻیا سݙوا سئیں۔ اے جیڑھی دیوار ہے نا، جیویں ہݨ او ہے نا، اے ہیندے برابر جتنی وار اتھاں جتنا سلاں پئن، اے تک تھی ونڄے نا، ہی سامݨے شیڈ تک بہترین لڳ ویسی، سوہݨی لڳ ویسی۔ ٹھیک ہے دوستو، بقایا تہاکوں اڄ وزٹ کروا گھدے تھے۔ بقایا لوگ کمنٹس ہی کریندے رہندے، میں ہن جواب خاص کائنی ݙیندا، بھلا کیا آکھوں انہیں کوں۔ کئی آہدن تھے ولاگ بݨاوݨ چھوڑ ݙے، ہوں میں کیا آکھاں۔ پر لڳی کو ٹائم پاس کروں، اللہ ہوں کوں ہدایت ݙیوے۔ بقایا جیڑھے دوست آہدے پئے ہن، حسن خان آہدا پیا کہ وال تیکوں مطلب ہے کہ وݙے چنڳے لڳدے نے۔ انشاءاللہ ہݨ ولا نہ کٹویسوں، ولا اے تک آوݨ، اے تک۔ ایویں جو کریسوں نا، ایویں، ایویں۔ مزہ نہیں آ رہا ہے۔ وال ہک ایݙے ویسن پئے، ایݙے ویسن پئے۔ ہیرو بݨ ویسوں۔ جیڑھا موٹر سائیکل تے ولا ٻہساں، وال پچھوں ایویں کریسن۔ چلو بھائی، دیکھو اب میں کیا کرتا ہوں۔ مزہ آ ویسی، ٹھیک ہے۔ تیری فرمائش، میݙی خواہش ہے کہ میں وݙے رکھواواں، لیکن اتھاں دھوڑ مٹی دی وجہ کرے نا، او وال میݙے خراب تھی ویندے ہن۔ لیکن میں پچھلے تصویراں تہاکوں میں کݙاں ݙکھیساں، میں ایندے اچ، کلپ اچ، اتھیں وال ہن میݙے، میݙے لوک مردا میݙے والیں دے اتے۔ ٹھیک ہے، بھلا ٻیا بندے آہدے پئے ہن، ݙاڑھی نہ منڈوایا کر۔ کوشش کریسوں، عادت تے کینی نا، پہلے پہلے خاصی مدی ہے، عادت کینی۔ بھلا کوشش کریسوں، ہݨ ݙاڑھی نہ کٹویسوں۔ اے ثناء اللہ خان دی فرمائش ہے کہ بھئی ݙاڑھی ہے، توں بغیر ݙاڑھی تے چنڳا کینی لڳدا ودا ہوندا۔ ٹھیک ہے، ݙاڑھی کوشش کریسوں، اساں تہاݙے نال ہوں انشاءاللہ۔ ٹھیک ہے، میں حاجی صاحب سݙیندا پئے۔ بند کراواں سئیں؟ ݙسائے، ݙسائے، ہینکوں لا گھنو تساں۔ ہیندے 10، 15 منٹ لڳا پیا، ولا بند چا کرے نا۔ ٹھیک ہے دوستو، ٹھیک ہے۔ انشاءاللہ تہاکوں کوشش کرنا کہ ٻاہروں کی وزٹ کروں کتھی، نہ تے ویڈیو تھی لمبی تھی نکلی ہے۔ جیڑھا چھوہر ہݨ آیا کھڑا، مطلب جیڑھا موٹر سائیکل چیک کرے، جیڑھا پرچی سب ݙے ڳئے، انہاں دی ویڈیو جو بݨایم نا، تے ولا میں کہ ہݨ اتھی کھڑا، میں کہ جی تہاکوں نویں جا تے ملدا، تے جوں ہی بند کیتے تے ولا او میکوں سݙے تھی ولا۔ آکھے جی چینل بݨے پئی، تہاکوں پچھوں ݙٹھا ہوسے وے، میں کہ ہاں با ٹھیک ہے، اوں ویلے جیڑھے آکھے نے، چینل پہ میں جی آ، ولا ہوں آکھے یار میݙا بھرا ایہو کم کریندے، میݙا بھرا سلور بٹن چا ہے۔ مطلب ہے کہ او چینل دا مطلب کورس کیتی ودے، قسم the course ہوئے، مطلب ہے کہ یوٹیوب دے وچ گھر ڳئے۔ او چینل بݨیندے اور چینل جیڑھا بݨیندے نا، جیویں میں بݨی ودا، اے میں کوئی پتہ کینی کینجھا ہے، کینجھا نہیں، لیکن ہے اچھا، لیکن او جیڑھا ہے نا، او مطلب او بھی ہوندا نہیں یار، چنڳے چینل، مطلب ہے کہ پروفیشنل ہوندے، او چینل بݨیندے۔ مطلب او پی، جوں ہی مطلب ویڈیو پریس ہوئے، او مطلب ہے کہ وائرل تھی ونڄے، زیادہ چانس ہوندن۔ اور تیݙے اے ہوئے نا سبسکرائبر، اگر 100 ہوئے تے 200 ویوز ہوسن اوں تے۔ مطلب ہناں میں ہناں نمبر گھن کیتے، میں واٹس ایپ نمبر ہناں گھن کیتے میں، اور میرا بھرا مطلب ہے کہ کم، مطلب چینل 1000 سبسکرائبر ہوسن اور 4000 ٹائم واچ پورا تھیا پیا ہوسی، تے او چینل وچیندے۔ مطلب بݨے بݨائے، جوں ہی مطلب تساں ویڈیو بھیجیسو، اڳلے مہینے تہاکوں پیسے ملݨ شروع تھی ویسن۔ ٹھیک ہے، ہناں نال رابطہ کریندوں انشاءاللہ۔ کوئی اگر کوئی آکھسی تے ساکوں چینل بݨا ݙے نواں، پروفیشنل، تے او مطلب کہ میں ہناں نال رابطہ کریساں کہ کیا آہدے، کیا نہیں آہدے۔ تے جیڑھا چینل مطلب بݨیا بݨایا گھنݨ چاہوے تے او میں پچھساں ہی کرے۔ حال ویلے مزید ہی کریساں نے کہ اگر میرا چینل کوئی میں ݙکھیساں، کوئی ڈیفیکٹ وغیرہ ہے تے وہی مطلب ہے کہ میں ݙکھیساں ہی، میں واٹس ایپ نمبر گھن گھدے۔ رابطہ کریسوں ایندے نال، ݙیکھسوں کیا آہدے۔ اگر کوئی میرے ویوریں چوں اگر کوئی بݨواوݨ چاہوے یا گھنݨ چاہوے، او میں اوندے بعد میں اوندے نال رابطہ کر ݙیساں کہ بھئی میں اوں کول پچھاں، اے چیز سچ ہے یا ہلکی ہے، اور میری گارنٹی ہے، تساں گھن سڳدو۔ تاکہ ٻال ماشاءاللہ چنڳے ہن، بھائیاں ترکاں، لیکن اگر پیسے انہیں بھیجیسوں، ٻال سارے سکول پڑھدے پئے، اساں انہیں کوں وٹھیسوں۔ ٹھیک ہے، چلو، ٹھیک ہے۔ ویڈیو کافی لمبی تھیندی پئی ہے، میں آکھیا کیوں نہ مطلب ہے کہ اڄ ہی مطلب ویڈیو کوں او منا پودے رہاوݨ دا درجہ کیوں نہ ݙیوں چا۔ مطلب مین ساݙا ٹاپک ہݨ اڄ دا ایہو ہے کہ پودے کیویں رہیندن، او تہاکوں میں ݙسینداں۔ تے جیندے پکے گھر ہن نا، جیویں مطلب ہے کہ جیڑھے لوگ خوبصورتی واسطے پودے رہیندے، مطلب ہے جیویں کراچی، لاہور وغیرہ، اتھاں مٹی تے کائنی ہوندی۔ اے مٹی لازم ہے، جیڑھے پاکستان دے وچ جیڑھی ساݙی مٹی ہے نا، اے ظالم ہے۔ اتھاں کر تہاکوں ہفتے دے وچ رزلٹ ملسی۔ مطلب جیویں ہݨ مٹی ہے نا، پہلے تساں مٹی کوں ایویں پکی نہ ہووے، مطلب اے جیویں کھنی پئی ہے نا، تہاکوں میں ݙکھاواں۔ اے ایویں کھنی پئی ہووے، ایویں، ایویں، ایویں کھنی پئی ہووے، ایویں بالکل ایویں، مطلب ہے کہ بھورے بھورے پئے ہوون۔ ہوندے وچ تساں جیسے پاݨی لیسو، پاݨی دے بعد پیچھے نا ہوندے وچ جے شے رہاوݨی ہوسی، تساں ہوندے وچ رہا سڳدو، ہوندے وچ بالکل جیویں ہݨ اتھے کھڑے نا، ہوندے بعد پیچھے جیڑھے وݙے سارے تھی ہوسن، پیچھے نال نال پاݨی لیسو ہوندے تے تھی ہوسن بہترین۔ جیویں ݙیکھو، پودے رہاوݨ the best طریقہ۔ اے مٹی ہے نا جیڑھی، اے لازم ہووݨی چاہیدی ہے۔ ریت میت کم نہیں آندی، ریت بعد کم آندی ہے، جیڑھی مطلب مٹی اصل تہاݙی ہووے نا، ختم تھی ڳئی ہووے، نال مٹی ضرور ہے۔ مٹی جیڑھی ہے نا، اے نرم ہوندی ہے، ایندے پودا نہ جلدی تھیندے۔ اے جیڑھے اے تھئے کھڑے ہن، اے اساں آپ خود راہیا ہاسے، جیڑھے لائن تے تساں ݙیہدے پیو نا، پہلے اتھاں کر ناممکن ہا کہ بھئی مطلب ہے کہ تھی نہ سڳدے ہن پودے، کیونکہ کلر ہا، کلر دے وچ پودے کݙاں نہیں تھی سڳدے۔ میں کلر کہیں نال ایݙو کیتا ہم، اوندے بعد پچھے نا تلے ریت سٹی ہم، ریت دے اتے مٹی جئی سٹی ہم نا۔ ہفتے دے بعد اے ماشاءاللہ اے جے تھئے کھڑے ہن پودے جے۔ ہن چھوٹے ٻانہہ ٻانہہ جیڑھے ہن، جیڑھے میں رہایا ہاسے اساں عبداللہ تے میں۔ میں سکول وچ حالانکہ ہوندا کائنا ہم، ویسے ہوں میں کھن ٹپیا وینا ہم تے عبداللہ رہیندا کھڑا تے اوندے نال پچھے میں رل ڳیا ہم۔ چھوٹے بھلو ہن اے ماشاءاللہ پودے۔ اے جیڑھے ݙیہدے پیو، اے ساݙے ہتھ دے ردھے ہوئے ہن، پہلے مطلب کائنا ہن اے سکول دے وچ۔ ٹھیک ہے، ساݙے مین ٹاپک اڄ ایہو ہا، پودے شودے تہاکوں میں سیم کیویں رہاوݨ، طریقہ ایہو ہے۔ اور کافی ویڈیو لمبی تھی ڳئی ہے، ادھی ویڈیو اتھوں میں اینڈ کرنا پیا۔ تے ساݙے چینل کوں لائک سبسکرائب ضرور کریسو۔ تے تساں آہدے پئے کہ وقتی مطلب ہے کہ جو نا اینڈ کرنا پئے۔ میں اڄ ولا ہیندے بعد ٻی ویڈیو شروع کرݨی ہے کل واسطے، او مطلب ہے بہترین ہے۔ میں ونڄݨے اڄ ٻئے پاسے کتھے چکر لاوݨ، او تاں میں کل ݙسا ݙیساں، ٹھیک ہے۔ اللہ حافظ۔ ولاگ کوں اتھے اینڈ کریندے پیوں۔ ساݙے چینل کوں لائک، سبسکرائب، بیل آئیکن کوں آل تے کر ݙیو، گھنٹی متھے تے ٹنگ ݙیویں۔ اللہ حافظ۔